راج دفترہ ہما راجا حاکمی کتا کہ آہاں جنگا باج برتا دومی ملک سرا دستگیری کتا دشمن شہر مانداشتا آہانی جنین چوک غلام اور مردین آدم کشتگا درباری راج دفتر نوشتگنو کا بادشاہ عامر وتی وحد جرنیل ہیرو لیکتگا چوش کے سکندر سیزر ہلاکو خان چنگیز خان محمود غزنوی محمد بن قاسم و دگے بازیں بلے مروچی کی بستو یکمی کرنے نبشتکار و زانوگر زکے ہمیں بادشاہ و عامرانی سرا ارادگی و آہاں وتی وحد ظالم لکھی آراج دفتر سرد و گرمان لس محلوک سپاہی دہکان مزدور و پولیاگر گشندہ و استاد چما چاری و ار عہد بادشاہ نے صوبین بیگا ہمیشانی برورد لکھی بنیاد میں راج دفتر چ جنگا پور رہے راج دفترہ بلوچہ میں جنگانی باہر بیتا بلے بلوچہ چوشم گشتا کہ وش نہا جنگانی بدیں بولی مرچے ہیگا پدر بیتا کہ راج دفترہ قوم و ٹکانی میانا جنگ و جدلا جیڑا ہچ گیشو کی گوار نہ بیتگا ہر دوئیں ٹکا آخرا نندگو گپو رپا کو جیڑا لاس کتگا جنگاں قوم توا کتگا جنگانی سببا زورمندی قوم ہم پا ہیمنی ننشتگا آہاں ام دومی فریقہ گن دیو زیر کتاو جنگ لاس کتا گوشاں کے بلوچانی میر چاگر و میر گہرا میں 30 سال وطنو وطی جنگ مبوتے گوڑا بلوچ مروچی ای ہندے مسترین و زورمندی قوم بیتگا